Team 1, identify the regulatory B cells, and treatment with anti-Team 1 promotes tolerance. You'll find in my basic section many things that may prove to be drugs in the future. I mean, till now they are experimental, but they are an idea for a future drug later on, which is not the case in my clinical part of it. So we are speaking now about an anti-Team 1 affecting the interleukin 1 and the interleukin 10, and affecting in another way the B regulatory cells as a potential treatment later on. Another proof for this role of the B regulatory cell is that when we make B cell depletion, we have this prevents tolerance and it induces acute cellular rejection. Now let's go to the role of T cells. And in the role of T cells, we find a new concept. Concept of transfer of regulatory cells to get regulation of the graft instead of giving drugs. Our old concept is tri-rapamycin, tri-leukocyte-depleting strategies, like at the time the ATG or the campus. Now the paradigm is shifting to what is Dr. Gavazzani is addressing in one of our slides, and I will speak about it, about get the regulatory cells by any separation methods and infuse them directly and you will get the same result. How to get these cells? We'll speak first in this part about the T regulatory cells and then in the proper place I'll speak about the other cells. How to use the message is this regulatory T cells help to shape a graft microenvironment preventing rejection. So you will have more T regulatory cells, which are the blue here, then the cell, more than the cells that can damage, which are the red. So if you make the balance more blue, you will be tolerant. And if you make the balance more red, you will have graft damage. So let's infuse these T-regs and see what will happen. And actually, there is now a very big study, one cooperative alliance study, using these regulatory T-cells by Andrew Buscemi of the University of Oxford. And these are the centers involved in it. Charité in Berlin, King's College in London, any place in the world, not in France. It is a five-year project, started in November 2010. And the target is to evaluate the use of these regulatory cells in living kidney and living kidney transplantation. Which type of regulatory cells? This is the question. We have only one type of regulatory cells? No, it's not a single one type. We have the naturally occurring regulatory cells in the recipient, and these are our weapon, because there are other regulatory cells that we will not use, which are the TR1, interleukin 10 induced Treg in the recipient, the macrophage regulatory cells in the donor, the tolerogenic dendritic cells in the donor, and the adenoantigen related regulatory cells in the recipient. These are not our target. We only take the naturally Treg. From what source? From the peripheral blood, and by doing leukapheresis. How to expand them? Put in the medium CD3, CD28Bs, and interleukin-2. When relative to transplantation, give them day minus one before doing the transplant. At what dose? At what dose? They make the IMED trial. They use first 1 × 10 kg, and then they escalated the dose until they found this is the best dose in 1 to 2 dose escalation trial. And these are the results, preliminary results. They give, they have reference patients and cell therapy patients. I mean, these patients taking these T-regs. The reference patient will take like one anti-CD25 induction, low dose tag, and an F and steroid, as we do in our transplant. These are the control rules. And in each center, they have the cell therapy patient, they will not give this. And then we give those dead at an F steroid plus cell therapy against the T-rex. And the reference patient completed by 2013, and the cell therapy patient will be completed next year by 2014. And there is safe delivery of the cellular therapy so far. So we finished our first part, how to use the B-cell, and I mentioned this thing one, and how to use the T-cells
And I mentioned the natural, which are the natural regulatory cells, which are not enough now. There is a trial which will be finished in 2005. Now, let's go to the second part. What is the parenchyma? We were thinking that our parenchyma or our kidney is a passive receptor, not doing anything. No, let's take one by one of these cells and see what they are doing. The tubular epithelial cells are the major participants in the renal allograft injury, and this is logic. They comprise more than 75% of the renal parenchyma cells and represents a light leaking participant. A tubular injury can be a primary cause for nephron loss. And we know that acute tubular necrosis has been all over the decades. It started in the tubules. Susceptibility to injury reports the long-term function of the allograft. Regulation of tubular epithelial cell death is likely to have a pivotal role, but unappreciated events in our acute and chronic allograft injury. What injures the kidney epithelial cells? The cold storage, as our colleagues mentioned, the ischemic perfusion, nitric oxide, cytokine, cytotoxic T and natural killer cells, iodine, and we'll speak about this iodine soon, which is endolamine 2,3-dioxygenase, loss of the survival factor, C3 and PR9, we'll speak about them soon, and the balance between the epithelial mesenchymal cells and their transition. Remember these factors, because there will be in the next slide our new potential targets in the management. There are trials on each item of these to be a possible way of treating the tumor epithelial cells and endangering or decreasing the damage. Let's start with how they do this. This is a tumor epithelial cell, and this is the expression of the anti-apoptotic proteins in it, regulating the Tregs by cytokines. How the TGF-beta gives positive impact and the interleukin-6 gives negative impact on the Tregs FOXP3, etc. They control the infiltrate by production of chemokines, and here are the chemokines coming. Expression of negative signals, which are the PD-L1 and the CLRB. Release of danger signals, or what we call the dams, these dams, all these in the atmosphere makes injury. This injury increases if the level of iodine is high, the C3 is low, and the EPO level is low. What is iodine? Iodine identifies rejection earlier than creatinine with a high significance in more than 70% of the biopsies, and we can actually enhance the endogenous pathway that I just mentioned of kidney cell protection to limit the inflammation injury. How? Because the tubular epithelial cells, when it finds that the atmosphere is non-friendly, it tries to make a sort of apoptosis, not total necrosis. And this is by death from within, our قتل بنيران صديقة, what we call fratricide or self-injury by fast or fast ligand, or by being killed from outside. And what happens actually, in a DNA check, this is the picture of the apoptotic cell. And here we have the fast, or the CD95, it's another name for it, which has an important role in this story. Actually, this fast has an anti-inflammatory function, and it performs this T-cell fratricide function. Another factor that I just mentioned, we're going to slide it already, then we're going to talk about it here, that we're going to talk about an expression of negative signals while increasing the levels of management within a negative protease inhibitor. Here, protease inhibitor 9, with granzyme B resistance, homalignin, D-magmoa smash serpines, as a protease inhibitor 9 could be a target for management. And who is that? P19 is an intracellular serpine that binds and inhibits granzyme B. It is expressed where the referral is again. There is some subclinical rejection or over rejection. زي ما انتوا شايفين هنا في البي 19 ده لا
لما حصل subclinical rejection كان الـ DRAM بتاعه عالي جدا، لكن لما حصل acute rejection كان الـ DRAM بتاعه متوسط، ولما ما كانش فيه rejection كان تقريبا الـ DRAM بتاعه نورمال. فـ I would consider this P-RH9 as a marker اللي بيساعدني في تتبع rejection إذا كانت في acute ولا لا. إن بعد كده بنتكلم على الـ Mucinal Mesenchymal Marker predict the worst graft outcome، يعني لما تلاقي الكاليرين والفيمانت والالفا سموث موسل اكتر اكتر، يبقى ده بيبقى فيه ترانسفورميشن فيه الفايبروزس، وهنا في رول في السيلز، وده هيدخلنا على طول بعد شويه في الفايبروزس، هنتكلم عن الفايبروزس بعد ثواني. بس قبل ما اسيب المنطقه دي لازم اذكركم انه الديفينيشن اوف ديث از نوت وان ثينج ناو دايز، وي هاف مالتيبل ديثز. ممكن يبقى في ابوبتوسس اللي احنا عارفينه ونكروسس، ممكن يبقى في نيكروبتوسس، وفي ترمات غريبه شويه زي الانوتس والباراكتوسس والبايرونيكروسس، كل واحده فيهم لها تعريف، وفي فيرتيجوليه انتجريشن كنا بناخدها في الباثولوجي، وعلى كل واحده من دول ليها خواص بتختلف بالنسبه للنيوكليس وبالنسبه للسيتوبلازم وبالنسبه للايه؟ للانزيمز، وبالتالي كلهم زي بعض. الابوبتوسس الابوبتوسس هيطلعوا لها دواء دلوقتي هنشوفوه، والنيكروبتوسس هيطلعوا لها انذر مارك عشان اقول اللي حصل يا ترى هو ده ولا ده. ف ريسبتور انتراكشن بروتين اور النيك 1 انهبيشن اوف ريك 1 ده بيريديوس النيكروبتوسس ويجي لها اسكيميا ريبرفيوجن انجري، وزي ما انتم شايفين في البيبر اللي معموله في كيدني انترناشونال 2012 باي ريكمان بيفرق لما حطوا هذا النيك 1 انهبيشن حصل ريدكشن في رينال اسكيميا بيرفيوجن اس لما ما كانوش حاطينه، يعني لما حطوا نيك 1 هنا وهنا مش حاطينه، نزلت على طول الرينال دامج سكور قل جدا مقارنه بالحته اللي قبلها على طول. يبقى ذيس كود بي ليتر اون يوزد كلينيكال تارجت فور ابوبتوزز اللي هو ال 15 ام بي اور الاس اي ار ان اي، ده تريتمنت بريفنت ديلي جرافت فانكشن، ده بيأفكت الابوبتوزس. ودلوقتي فيز 2 ان ترايلز ان كيدني ترانسبلانت ريسيبيانتس في 32 ريسيبيانت وذ اسكاليتنج دوزز ان بلايند فاشن برايمري اند بوينت بوست داياليسيس ان فيرست ويك. فانا عايز اقول ان العالم از ثينكينج ان ممكن الحاجات دي تبقى تارجت عشان تقلل الانشن اللي بيحصل في السيلز ومشاريع الحاجات. طيب الانوسيليم احنا اتكلمنا دلوقتي عن الانوسيليم وخلصناه، الانوسيليم قاعد ساكت ولا لازم يشارك؟ طبعا لازم يشارك. هيعمل ايه؟ الانوسيليم سيل ابوبتوسس انشيت ذا انجري اند انيت فاسكولار ريموديلنج. وفي العدد بتاع كيني انترناشونال اوجست 2012 في ماركر طلع الانوسيليم انجري ترانسبلانت بروميوروباثي از كوريتد ويز ترانسكريبشن فاكتور تي باد اكسبريشن. يعني لو لقيت التي باد اكسبريشن عالي تعرف ان الانوسيليم دخل في الاتاك بتاعك. If it is not high, T-BAT may be an important mediator of immune activation that promotes the mucinal injury in the transplant program. وبقى T-BAT ده بيميز. وطبعا دي حكايه الوجود برضه هنا بتحط لك الاير رول بتاع الانوسيليم في الحاجات المختلفه كلها، دي الحاجات الثانيه اللي بتطلعها غير T-BAT بتطلع حاجات كتير جدا بس مش وقت. طب تعالى نخش للحته الثالثه اللي كان عليها ديبيت من تلت ساعه مع الدكتور احمد دلوقتي، وهي قصه البيني سايز وقصه المايوفايبر بلاست اللي ممكن يكون ليها دخل في الانتي بودي ريجكشن. لما نراجع مع بعض ايه اللي بيحصل؟ بيحصل كابيلاري ايجن بيري تيوبولار كابيلاري ايجن، بيحصل انفلاميشن وبيحصل بيري سايت ديتاتشمنت، بيري سايت اند فايبر بلاست ترانزيشن تو مايوفايبر بلاست تؤدي الى فايبروسس وتؤدي الى مور دامج، ومن ناحيه ثانيه يحصل اسكيميا وانجر الابيثيليال والابيثيليال سيلز. بس هنا بنتكلم على منطقه البيريسايتس. حد يقول لي ما هي البيريسايتس؟ وات ار بيريسايتس؟ ادي شكلها تحت الميكروسكوب، وادي شكلها عباره عن ميزنكايم درايف سيل ادهم تو ذا كابيلاريز تتميز في الالكترومايكروسكوبي بانها بريزنس اوف سيتوبلازم بروسيس، حضراتكم شايفينهم سوري السيتوبلازم بروسيس دول within a duplication of capillary basement membrane. يعني هنا capillary basement membrane is duplicated. They serve critical role في angiogenesis, في vascular permeability, في vascular stabilization, في capillary basement membrane synthesis. وهي النقطة الخضراء اللي انتم حضراتكم شايفينها وشايفين معظمها متوزع فين؟ في المنطقة بتاعت التوبيولز
وقليل جدا في المنطقه بتاعت الجمهوريه بس. وقد يكون هذا هو السبب واي لما بنقول اننا بندور على حاجه معينه بنلاقيها في المنطقه دي. لكن از ميني انفولف ان ذا ماسكولار كابيليتي ان ذا ماسكولار ستابيلايزيشن ار ميني افكتد ان انتي بودي ميديتد ريجكشن. اند ذيس بيري سايد فانكشن بتعمل حاجات كتير جدا ودي بروفز بالسلايد ان هي هوم ذا كابيلاري مايند ذان ستابيلايز ذان ماي فاتولاس كونت دو ذيس ستيميليت كابيلاري بيسمنت برين سينسيسز وليها رول مهم جدا. البيريسايد الفاسكولار از كامل سيل ار ذا فايبروبلاست بروجينيتور ان مالتيبل اورجن. يعني نفس البروسيس اللي بتكلم عليه في الكلمه دي في شبهه بالظبط في الليفر وفي اللانج وفي السكين وفي السكريت الماسل. فابتدوا يفكروا طب انا النهارده لو عايز اوقف الكرونيك الوجرافت نيفروباثي او كرونيك فايبروسيس اللي بيحصل في اي اورجن سواء كان على مستوى البروكيولايتس اللي بتكلم في لانج ترانسبلانت او على مستوى الليفر طب اي شود ستوب ذا فايبروتيك ميكانيزمز دي هاو تو دو ذيس. فابتدوا يقولوا there is a new paradigm in hydrogenesis ان انا I should try to attack this myofibroblast او احسن منها العب على المولكيولار باثويز اللي قبلها involved in the pericyte perivascular fibroblast activation and fibrogenesis in the kidney. وهنا عندي المدير يعني الحاجات اللي هتطلع كل الموديولز دول زي 10P3 مثلا اللي هنتكلم عليه بعد شويه والحاجات دي لو انا عملت لها افكشن ان انا بقلل الفيبروسس اللي هو في النهايه بيخلي ان انا بزرع اول سنتين كويس لكن بعد 10 سنين برجع تاني الكيدني بقت فيبروز بيكوز اي ام نوت ادريسنج ذيس ايشوز. وبالتالي الايمرجن ثيرابيز فور تيشو فيبروسس بلوك ذا ماي فيبروبلاست بروليفريشن انجيوجينيسيس اند كونتراكتيليتي يعني بروموت ماي فيبروبلاست ابوبتوسس انتاجونايز ذا فيبروجينيك سايتوكاينز اللي حضرتك شايفهم قدامك هنا stimulate the metalloproteinase activity by antagonizing the TIMP اللي انا قلت لك المبنى التيمب ده بيحاولوا ان هم يلاقوا دواء عليه و stimulating the MMG production by inflammatory cells. وما وقفوش الحقيقه عند كده قالوا طب ما تيجوا نعمل الكلام ده ايه؟ عايزين نقيس الفايبروسس بحاجه very objective مش انا بقول فايبروسس ولا حضرتك بتقول فايبروسس عايزين اي حد ياخد عينه بول ويقول ان في فايبروسس. فعملوا حاجه اسمها الهوكار ستادي. الهوكار ستادي دي ابتدت 2010 2011 دخلت فيها طبعا الجماعه اللي بيحبوا فايبروسس بتوع جايين شاتمان الجماعه بتوع سيدي بلس جماعه من بوسطن ومن ميشيغان ومن ماونت سيناي من حتت كتير في العالم وابتدوا يقللوا الحالات لغايه ما بقى عندهم الحقيقه 25 حاله بس. لكن هدف الستادي دي ان نقيس الكلاسترين حاجه اسمها كلاسترين as a predictive biomarker of long-term fibrosis and function of the kidney receptor. وبالتالي determine the gene expression profile associated with the development of chronic rejection و determine if candidate protein identified alone can be quantified in serum and urine and whether they are predictive of graft determination. يعني هل اللي عنده كلاسترين عالي في اليورين او في البلد هيجيله فيبروسس ولا لا ويفولو الكلام ده؟ دي الاكسبيرمنتال ميثودز بتاعتهم انه كان بياخد بيوبسي وبياخد عينات دم وبيعمل الكلاسترين بديفرنت ميثودز وبعدين في الجينز اللي طالعه وده منظر الجين بتاع الكلاسترين اللي هو which is anti apoptotic بعد ثلاث شهور وبالتالي يشوفوا يا ترى الريزلتس بتاعتهم كان واضح ان المبدئيه واضح ان اليورين كلاسترين كان بريدكت الافتا تغيير الدلتا افتا اليورين كلاسترين واليورين كلاسترين كوريت 12 مانس فانكشن اوف ذا كيدني اللي هو جي بي اي جي اف ار بعد سنه احنا بننشر نتائج بعد سنه بس احنا في الستادي ده 2010 2011 سيرم بلاستين بدا بريدكتس الدلتا اي جي اف ار وبالتالي قال ات از جود بس از نوت سنسيتيف انف فريد مع هذا اليورين بلاستين بحط شويه حاجات ثانيه عارفينها من زمان زي سيستات سي وبيتا 2 هايبر جلوبولين والتوتال بروتين ماركر عشان اقول ان في فبالتالي الجوكر ديسكشن بتقول ان الكلاسترين كود يوز از بريدكتيف تيست واوت اوت بيرفورم سيرم كرياتينين احسن من سيرم كرياتينين واليورين ليفل ويل نوت اس سيجنفكت فاحسن ناخد سبيكترم مجموعه مع بعض. كده انا خلصت الرول بتاع الكيدني اللي هنلخصه تاني انه التيوبولار انثيريال سيلز ار نوت ستاتيك الانثيريال سيلز بقى لها النهارده ماركرز في الاس اللي هو سيبات الهرمونات والبيريسايتس ليها ماركرز والفيبروسس ليه ماركر نقيس الكلاسترين والبيورين كلاسترين ونعرف ان البيريسايت ار بريزنت وليها دور مهم. اخر حته في الليزر ترانسبلانتيشن let's call it innate immunity ونشوف يا ترى البوليمورفز بيعملوا حاجه التول لايك ريسبتور ناتشرال كيلر الماكروفاج
والدام اللي هما دامج اسوشيتد مولكيولار باترن، دام از دامج اسوشيتد مولكيولار باترن. ويا ترى في ناس بلايرز تانيين انا ناسيهم، هما دول لاعبين اساسيين، قد يكون في كام لاعب مش محطوطين في السلايد، بس دول هما اللي حصل فيهم ايه ريسيرش كتير. البوليمورفز طبعا مهم، وادي النيوتروفيلز ان انتي بودي ريليتد ريجكشن ويز سي 4 دي اكسبريشن زي ما حضراتكم شايفينها. وهنا البي سي سيلف برودكشن اوف تي جي اف بي ده بتاكل 6 بيتروفيلك ريجكشن من خلال الدي اتش 17 والانترلوكن 17 اللي بيطلع منه. وحضراتكم عارفين ان احنا طول عمرنا زمان بنتكلم على تي اتش 1 وتي اتش 2، في السنوات الاخيره طلع الدي اتش 17 كلاعب مهم وبيطلع الانترلوكن 17 وبيساهم في هذه الانتي بودي ميديتد ريجكشن. يا ترى وي هاف انهانس الاندوجنس باس واي عن طريق ان انا برضه نتحكم في الدم اللي انا جبت سيرته من شويه. الدم ده ايه؟ الدم ده ببساطه الهيت شوك بروتين، بس بيصعبوا الامور شويه فيقولوا عليهم دامج اسوشيتد مولكيولار باترن، وهو مجموعه حاجات هي الهيت شوك بروتين والهاي ابيليتي جروب بوكس 1 واليوريك اسيد والماتريكس فراجمنتس وشويه حاجات تانيه. فكلها الحاجات دي بتعمل ايه؟ بيعتبروها علامات الخطر اندوجينس سيجنال اوف دامج وسموها دامج دامج اسوشيتد مولكيولار باترن. هذه الحاجات دي بتشتغل هاند ان هاند كايباين زي ما انتم شايفين الدم بيعملوا ايه؟ بيتحدوا مع التولر ريسبتور ليدنج تو اكسبريشن اوف برو انفلاماتوري مولكيول. هما والتولر ريسبتور ممكن يبقوا اهداف قادمه في المانجمنت. كده يبقى انا خلصت بارت 1 اللي هو البيزكس اوف الحاجات. يبقى بارت 2 يقول دي بيزك، بس بيزك سوف يتحول خلال سنوات بسيطه جدا الى كلينيكال. انا بقولك تحب تاخد نفسك شويه. لا مش مشكله، انا مش هاخد بس يعني اوكي خلصنا بيزك، عرفنا ان جيني از نوت ستاتيك، بتتعامل مع الاساس كلها وكل سنه دول ممكن في يوم ما بعد اربع خمس سنين مع شبابنا اللي خدوا لان جي في الامتحان الاخراني هم اللي بيقولوا ان الدراجز دي بقت ابلاي. يعني واضح ان الادويه اللي عندنا فيها مشكله. ونبتدي بقى تاني. المشكله ان انا بقالي سنوات بقعد اجرب في ادويه بعد شويه تطلع تروح فين؟ انتوا عارفين القرفه بتاعت الادويه اللي قلنا عليها زمان. فديز ار ميديسنز ذات هاف بين ويذدرون او نو لونجر سبورت، رغم ان في مؤتمرات طويله كان عليها كلام زي فين النهارده الانتي اف اي 1 الاف ام اللي انا كنت بتكلم عليه من ثلاث سنين. راح برضه في المحاضرات. ها؟ فين السوبر ستور اللي كان من كام سنه؟ راح بعيد برضه. فين الدايركشن اللي كانوا بيقولوا هيحل مشكله الانفيوجن دي؟ راح برضه بعيد. ففي مجموعه راحت بعيد. وبالتالي المجموعه اللي احنا فعلا اون كلينيكال جراوندز بنستعملها ها مش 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 كتير. ما زلنا عندنا السي ان ار بمشاكلهم. وهرجع معلش اعمل سلايد قبل التاني وهقول انه اوبالس في المؤتمر بتاع تي تي اس وقف وحط التو سلايدز دول عشان يهاجم اللي انا هقوله دلوقتي. قال لك لما تقارن اللي حصل 1990 ل 1994 وتشوفه ايه وتيجي بعد كده 2005 ل 2010 هتجد ان كل العالم 57469 بيشنت ار اون سي ان اي. مقارنه بزاوية سي ان اي مجموعه قليله لم تتغير على مدى ايه؟ سنوات طويله. بس هو في شويه تغيير مثلا في البرسنتج مش ممكن يبقى تايكرونكس اكتر بس مش كورن، ولكن المهم ان هم ستيل ذا سي ان ايز ار هير مش راضيين يتحركوا. والريزلتس بتاعت الفولو اب لمده سبع سنين بتقول ان السي ان اي از دور مينيمايزيشن في لما الناس اللي كملوا دول 7000 عيان فيرسس الناس اللي حصل لهم از دور ريدكشن دول الجرافت سرفايفل بتاعهم اوحش. ده كلام مين؟ بس اللي حصل مزدور ولا حصل مزدور؟ يا مزدور ولا الخط الازرق؟ المزدور بتاع اه مش قاعدين الخط الازرق والريدكشن في الخط الايه؟ الاحمر. هم الاثنين هم يعني في الاول ما حصلش حاجه لكن لما يفرقوا زي في 7 years ده اللي حصل. اه طلع بقى طبعا اللي بيدافع عن مين اللي بيدافع عن الكوستيميليشن؟ فينسنتي. فينسنتي ناشر في نوفمبر 2012 في كينيا انترناشونال ميني سيمبوسيوم كبير جدا بيهاجم فيه السي ان اي وبيقول انه في فايف امبورتنت ريزونز فور ذا فيلر اوف سي ان اي بيزد ريجيمنت.
ان هم ما does not affect the long term graft survival. بس الراجل ده رد عليه ان هم بيعملوا طبعا بيجي نيفروباسي وان هم بيعملوا انفكشنز وممكن يعملوا مالجنسي وحاجات ويعملوا ناس بتوسيس الحاجات اللي حضراتكم عارفينها. وبالتالي قالي الميني ريفيو بتاع فينسنتي يور كارسينيور انهبيتور فري ريجن ريدي فور برايم تايم يعني بنبتدي بقى نستخدمها كارسينيور فري. والريزلت الكونكلوجن بتاعته بتقول The approval of Gilead in both the United States and Europe for use in renal transplantation will finally push CNI-free regimen into prime time. حتى الله بره وإن النوفل بيولوجيكس زي الهيومن أنتي سي دي 40 اللي جيب سيرته أو التوفاسينيين اللي جيب سيرته برضه may advance further the use of CNI-free regimen in organ transplant. بس إلى أن يحدث هذا كلام أوبلز versus كلام فينسنتي. تعالوا نشوف الايفيدنس. واحد تاني غير ايه؟ غير اوبنز اسمه الان كيرك هو بتاع واشنطن زياده. كان بيتكلم على التكرايبس اوبتمايزيشن. انتوا عارفين ان الولايات ستيتس اساسا بيبقوا تكرايبس. قال لك البيست اوت كام هاف بيت ريبورتد وذين ذا سيمفوني ترايل ويتش مين اتشيف تكرايبس كام او اي 6/7 وانك ما تنزلش المستوى بتاعك في النازل عن 6 ابدا. يعني الراجل ده از برو سي ان ايز مش كده؟ فجمع فينسنتي قال لك طيب انا النهارده لما عملت البنفيت والبنفيت اكس وعملت بريفنتد للتي سيل اكتيفيشن اي جوت 3 ييرز فولو اب والنتائج بتاعتي كويسه. ولذلك طبعا انتوا عارفين ان كان الانسيدنس بتاع المالجنسي والانفكشن كان اعلى شويه في الارض بتاعه وان الدواء بتاعه فعلا نزل السوق تحت اسم نيولوجيكس وان الدواء ده خد الاف دي اي ابروفل وبيتاخد في صوره حقن انفيوجن. والدواء الثاني اللي نزلته شركه فايزر اسمه التوفاسينين. وهذا التوفاسينين الحقيقه the use of التوفاسينين especially اللي هو الجاك 3 فاكرين كان زمان اسمه جاك 3 وبعدين لا هو مش بيأفكت بس الجنس كاريز ثلاثه ده بيأفكت كل الجنس كاريز واحد واثنين وثلاثه فايه يعني كل جروب. وعملوا ستادي هنوريها لكم حالا بس عملوا ستادي الحقيقه بورا عاليه كانوا جدوا قاعدين 10 الى 15 ملي جرام مرتين عين في اليوم. فالنتيجه ان العيانين جالهم مين كده كانت الكوره هنا جالهم مين فوق جالهم انفكشن بيجي قد ايه. فقالوا ايه بقى؟ لور دوس اوف توفاسينين ويل بي سكسسفول كومبليتد ان فيس في ترايل تمام؟ بس غالبا هذه اللحظه التوفاسينين اللي هو بيشتغل على جاكس نتائجه المعلنه في الاستادي بتقول انه الدرجة العالية is dangerous ولكن نزل. الدواء الثالث اللي بيشتغلوا عليه ده قد يشكل أمل وعمل عشان يتفادي شوفوا بقى البحث العلمي لما ايه يبقى فيه ethical question. أنا مستغرب إزاي الاستادي دي طلعت. جابوا human volunteers normal volunteers وراحوا يجيبوا ايه؟ anti CD40. ليه ادوهم anti CD40؟ عشان حضراتكم تفتكروا ان anti CD40 ده زمان كان عمل ايه لما جيناه زمان اللي كان بيعمل سوبر امبوليك ايفنتس مش كده؟ عشان كده اتسحب. فادوا له يوم الفرنتيز الاول لا ما خسرهمش حاجه ما جابهمش ايه؟ ستروكس وما جابهمش سوبر امبوليك ايفنتس وهيكتبوا بقى بعد كده جربوه فين؟ ترانسبلانت بيشنس. طبعا هاد كويشن مارك ازاي الاستادي دي عدت؟ لكن اني هاو ذيس ستادي وود ريتير از وان سنجل اسندنج دو ستادي ان انتي سي دي 40 ان هاليز سبب 12 امريكان جورنال اوف ترانسبلانتيشن في 2011. فيعني بيقولوا لهذا الدواء لما يكون توتالي هيومن مش هيومنايز توتالي هيومن مش هيبقى مضر. وبالتالي الثلاث ادويه دول هم اللي بيحددوا اكوردنج تو فينسنتي ذا فيوتشر اوف سي ان اي في ريجن. نمره واحد الجلاتاسيرت، نمره اثنين التوفاسينين بتاع فايزر، نمره ثلاثه هذا الهيومن انتي سي دي 40. اند اي هاف ا كومنت ان انا مش مقتنع قوي. هم زمانين ليه مش طبعا الكلام اللي انا هسمعه فوق 90% غلط. الكرونيك ريجكشن هو البيز افكت في الكام؟ اه. وان السي اي از ريسبونسبل فور 2.5% من الحاجات اللي بتقول عليها. ايه معانا ده؟ ده تاني بقى على في ستادز بقى صغيره انا قلت لك عن المين ستادز. في ستادز صغيره دي من يونيك في جيرماني بتتكلم على الوايت بروتين فيوجن بروتين سي دي 160 وفي ستادي ثانيه من واحد فرنساوي غريب جدا عمل شركه عشان يعمل الدواء. ويمكن حضراتكم شفتوه هو الراجل اللطيف ده اللي قاعد لابس الكروفر الابيض في المشاور عليه. تعالي اه هذا الراجل اسمه نيكولا
كويين. فنيكولا كويين عمل ايه؟ كان الديسكلوجر بتاعه ان وي اند شير هولدر اوف اف نيو بتاع الشركه. وعمل محاضرتين في هذا المؤتمر بيقول فيهم ايه؟ ان حاجه اسمها الفار، افتكروا اللي هو الفار. الفار 104 ده هو ده حاجه كل المسائل. ف Preclinical evaluation of FAR 104 an antagonist anti-CD28 monovalent FAR antibody في الكيدي ترانسبلانت برايمت مودلز. وقال لك بقى نتائج هائله لهذا الفار ان انا بقى مش هقدر ادرس السي دي 80 و86 زي ما الجماعه بتوع الجينات بيشتغلوا. انا هروح اشتغل على سي دي 28 اللي هو قصاده من الناحيه الثانيه وهجيبهم بايه؟ الدواء ده اللي هو سيلكتيف سي دي 28 بلوكيت زي ما حضراتكم شايفين. انسان اوف سي دي 86 هيحصل ايه لما اديهم الدواء ده؟ وعمل التجربه بتاعته على البابونز وقال لك الناس اللي خدوا نو تريتمنت اتبهدلوا وحصل لهم بيشنت سرفايفل بعد ايه؟ 7 ايام مات. والناس اللي خدوا الدواء بتاعه هو الفار 104 عاشوا كام؟ 28 يوم وماتوا برضه. تمام؟ فهو احسن قالوا جراف سرفايفل المونو ثيرابي وبيديهم بجرعه 5 ملي جرام بير كي جي 4 مرات. وبالتالي لكن لما بقى اداهم مع بقيه الحاجات النتائج كانت احسن شويه. ما تنسوش ان الاندر ميو سبريشن از ا كوز اوف انتي بودي ميديت ريجكشن مهمه جدا. وزي ما بقول لك مينيمايزيشن اوف ذا ميو سبريشن ممكن يكتيفيت الكي سيل ويعمل دون سبيسيفيك انتيجين عالي ويؤدي الى انتي بودي ميديت ريجكشن ويتسبب في مشاكل. بسرعه في ثواني هراجع كانوا انا خلصت اول حته ايه الادويه الجديده اللي ممكن تيجي ويا ترى احنا قديم ولا جديد. ايه التريتمنت ستراتيجيز فور انتيبودي ميديت ريجكشن؟ طبعا الدكتور احمد ادم قال حاجات مهمه جدا ريموف الانتيبودي من اي في اي جي بلازما فيريسس وجاب سيره الكريتوسيمات. انا كنت عايز اقول كلمه على الكريتوسيمات وقال ان ريموف الانتيبودي برودوسنج بلازما سيلز بالبورتيزومين والبلوك الدي سيل سرفايفل والديفرنشيشن بدوايين هو ما جابش سيرتهم اللي هم الاتاسي سيت والبنيومومات. وبعدين هو جاء قال البلوك ذا افكت اوف انتي بوديز اللي هم الايكولوزيمات وريموف الميموري دي سيل بالسي دي 27 بلوكيد وبروموت الريجولاتوري دي سيلز. دي كل الحاجات اللي ممكن تتعمل تو كنترول الانتي بودي ميديتد ريجكشن. وليه انا بجيب الدوايين دول؟ لان الحقيقه ده الدوايين دول الاتاسي سيت ده دواء لطيف جدا وبيأدرس حاجه بيسموها الليمفوسايت ستيمولات او البليس وبيأدرس البروليفريشن انديوسنج لايجن او الابريت. هما دايما لما نحبهم يضايقونا في الحفظ يحطوا لنا ترمز صعب بليس وابريت. فهذا البليس هو عباره عن الليمفوسايت ستيمولات مش صعب حاجه وده بروليفريشن انديوسنج لايجن ده صحته قال لا ولا are secreted by monocytes وليتروفيلز مش احنا قلنا المونوسايتس والليتروفيلز برضه ممكن يبقى انابول فبيطلعوا مع تي سيلز برضه بيطلعوا والدواء ده بيأتاك الحاجات دي. الاساس ده ها؟ امبريلا سموها بالظبط سموها امبريلا عايز مش عايز ايه لان ايه دي بتاعت ايه كذا فالمفروض يبقى اسمها بريل عشان يبقى اكثر قوه بالظبط كده مش عايزين يتكلموا على كده. فالاساس ده باينز بوث الباث والابريل اتس ان اوفر بي سيل تارجتنج بايولوجيكال ثيرابي for the treatment of rheumatoid arthritis وعشان كده ده اتشجع ان هو يبقى ابروفد عندنا والاتاسي زبط برضه بيستخدم في هذا الابلكيشن وزي ما حضراتكم شايفين الديتيل البيس والافكشن بتاعه. طيب هذا البيس الحقيقه طلع له دواء مهم جدا واهميته مش بس في الترانسبلانتيشن اسمه البلومي ماب او اسمه التجاري دلوقتي البيلستا اسمه مهم لازم تعرفوه لما تبدا دواء وخد اف دي ابروفل والليمفوستات ديفلوبت باي جي اس بي اللي هو الاسامي التجاريه ده بايز تو بي ليمفوسايت ستيميليتور بروتين وانهبي بيعلم زي ما قلنا الاكشن بتاعه على البيس بيبلوك السرفايفل سيجنال ثرو ذا باث ريسبتور. الدوز بتاعته 10 ملي جرام بير كيلو جرام 2 ويكس انترفال فور 3 دوزز اند 4 ويك انترفال ذير افتر. الكوست بتاع الجرعه 1700 دولار مش فظيع قوي يعني حتى الان وخد الاف دي ابروفل في السيستميك لوبس اريزماتوزس وقالوا ان هذا هو الدواء الوحيد منذ اكثر من 50 سنه اللي ياخد اف دي ابروفل في السيستميك لوبس اريزماتوزس وبالتالي شود بي ريسبكتد وعلى الاقل احنا بنفكر نستخدمه في الليستا في الانتي بودي ريجكشن
وبالتالي ده هيثير قضيه البيولوجيكال في اللوبس نيفرايتس او الافتوس لاينز بس ورا بعض، من اول واحد فيهم هذا هو البيليستا، وثاني واحد اللي هنجيب سيرته عضلات عارفينه اللي هو الريتوكسيمات. هذا الريتوكسيمات ما خدش اف دي اي لكن هو بيتارجت الريسبتور سي 20 هو سيرولوجيكال عارفين اللي انتم عارفينه كويس، لكن عملوا ستادي في اللوبس طويله اسمها النار ستادي. هذه النار ستادي طبعا اتكلموا عليها في سيشن كبيره عن اللوبس، حضراتكم حضرتوها ناس كتير منكم، وقالت ان النتائج بتاعته مودريت مش هاي قوي، يعني الاحسن منكم البنستا احسن منكم. الايكوليزيماب اللي هو السولاريس او الانتي سي 5 اي لما بيكون شكل علبه بس، والكورتيزونيد اللي هو انتي كورتيزايم اللي هو الفركيد اللي قلنا بيشتغل على البلازما سيلز والاستخدام الاصلي بتاعه في المالتيبل مايلوما، وكده يبقى انا اتكلمت عن الانتيبودي ميديتد ريجكشن. انا بقى الحته فيري كلينيكال ناو اننا زعلانين اننا بندي اميونو سبريسيف دراجز والعيانين بيجي لهم ايه كومبليكيشنز اوف انتراكشن اوف اول ذيس دراجز فور فيري لونج تايم. طب ليتس ثينك اوف ابسنس اوف اميونو سبريشن، يعني نوصل الى الديجري اوف تولرنس سواء باي ميكانيزم سواء كان الكرونا ديليشن او ريجيليشن، وقعدوا على مدى سنوات طويله يعملوا ميكانيزمز فور تولرنس. وحضراتكم حضرتوا محاضرات فظيعه لناس كبار جدا في امريكا بيتكلموا على الكور ستيمولاتوري بلوكيت اند هاو ذا كور ستيمولاتوري بلوكيت ويل بي ذا انسر فور تولرنس. مش عايز اقول اسامي بس حضراتكم عارفينها لمده سنوات مش كده؟ وفوجئنا ان الكور ستيمولاتوري بلوكيت اكوردنج تو ذيس is only makes tolerance in mice and does not make tolerance in humans. بعد ما سمعنا محاضرات لمده خمس سنين. وبالتالي فعلا لما الدواء اجهزه البوست ميلاتيك بلوكيت لما نزلت دي نوت دو تولرنس مش كده؟ وزي حاجات كتير قوي اتكلموا على الانتي سي دي 4 وعلى يعني كل الحاجات دي جربوها يوما ما ما عملتش تولرنس. الحاجه الوحيده اللي جربوها نفعت في الفئران ونفعت في البني ادمين هي الكارنيزم اللي هقولها دلوقتي، والحقيقه مش انا اللي هقولها، اللي هيقولها الراجل الطيب ده اللي هو ديفيد ساكس اللي افنى حياته في الشغل في الحته دي وخد 3 ان اي اتش جرانتس، وعشان كده خلوه يبقى هو بيقول البلانري سيشن في الكونجرس انه عمل ايه. الحقيقه لما تبص هو عمل ايه هتقول ما عملش كتير قوي حيث عدد العيانين، ولكن هو دخل كونسبت. الكونسبت الاولاني في الاستادي الاولى الجرانت الاولاني اللي خدها اللي هو الان جي كل طبعا كل استادي له رقم يعني. فالاستادي الاولاني قال لك انا هعمل ايه؟ هعمل ميكست كاريزما هدينا الالجوريزم في عيان كده ولا كده كان عنده مالتيبل مايلوما، فلما كنت هديله الراديشن واديله الميكست كاريزما هو اصلا عنده مالتيبل مايلوما. فنفعت معاه 6 بيشنت تريتد ومشي كويس وقول ذا 6 تورنت فور ذا كيدني، ونشر الكلام ده في امريكا جورنال اوف ترانسبلانت في 2006، ومعاه واحد معاه مجموعه ثانيه واحده ست برضه اللي هي ديفيد ساكس والثانيه اللي هي ليجان سايكس اللي هي الست اللي بتشتغل معاه دايما، والمجموعه دول نشر ثاني في ترانسبلانتيشن بعدها بخمس سنين بيقولوا احنا زي الفل جون فولو اب اوف ذا ريسيبيانت العجين اللي عملوا كده ما زالوا كويسين يا جماعه وما خدوش ايه؟ النيورو سبريشن. تمام؟ فدي الاستادي الاولانيه بتاعته. لما الان اي اتش لقيته عمل الاستادي الاولى قالت له هنديك فلوس تعمل الاستادي الثاني، بس تعالوا شوفوا ايه البروتوكول اللي كان بيعملوه في بوسطن بالظبط، كان بيعمل ايه بالظبط؟ نركز يا جماعه، كان بيدوا سايكلوفوسفامايد 60 ملي جرام بير كي جي، وبعدها ب 14 ساعه عملوا هيمو دياليس السهل. وبعدين ده قبل العمليه بخمس او اربع ايام. وبعدين يروح مدي الراديشن ادي 700 دي الوحده بتاعت الراديشن. وبعدين يدي اي تي جي ماينس 2 وبعدين يكمل بالاي تي جي مرات ثانيه بلس 1 وبلس 3 وبلس 5. ويدي وهيكمل للعيان بصوا معايا كام يوم 60 يوم سايكوسبورن بس مش هيدي حاجه ثانيه 60 يوم سايكوسبورن. يبقى دي الخلاصه الحاجات اللي بتتباع وفي المنطقه زيرو دي عمل بول مارو انفيوجن ودي للترانسبلانتيشن. وده نموذج لاحد العيانين الكلينيكال كورس بتاعه زي الفل. يعني الكابلايت شين اللي بتاعت المالتيبل مايلوما نزلت خالص اللي هي لونها احمر، والسايكوسبور نزل، والسيرم كرياتينين بتاعه
اللي هو اخضر هاني. فده بقى كويس جدا. لما عمل استادي الثانيه لما ادوا له فلوس قال لك هاخد خمس عيانين وان هاخد دايت مش هيكون بقى عنده مرض وهيكون ولا حاجه وهجيبه نفس البروتوكول. بعدين سال عليه عيانين قال لك انا هديهم الراديشن بعدين بعد شويه يحصل لهم حاجه طب ما تيجي نديهم حاجه ما فيهاش الراديشن. فعمل البروتوكول الاولاني كان فيه الراديشن وكان فيه بعدين غيره وحط فيه البروتوكول المعدل التوكسينات. مشكله الاستادي دي ان هو اشتغل في خمس عيانين اربعه منهم هم كملوا معاه. ابتدت ان انا ايه تزعل منه. النتائج ما بقتش ايه؟ هايله قوي. لكن اقنعهم بان البيوبسي بتاعت الاربع عيانين بقت زي الفل وان انا العيانين دول عندهم فوكس بي 3 جراند زاين بي ليفل كويس جدا ولقيت التوليرنس قالوا له خلاص هديك فلوس الاستادي الثالثه. لما خد الاستادي الثالثه واشتغل بنفس البروتوكول الاخراني اللي احنا كنا لسه شايفينه من شويه اللي هو حاط فيه ريتوكسيمات وخد معاه كمان التاكرايت 5 بيشنتس تريتد ثلاثه منهم اوف يعني منينوس فاشل ثلاثه كويسين من خمسه واحد فشل هو مش عارف ايه حصل له فيها بايه يعني ثرومبوتيك مايكرو انجيوباسي قد يكون من الافكين وواحد جاله اكيوت ريجكشن. فكده النتائج بقت كام يا جماعه؟ ثلاثة من خمسة. فقالوا كلوز ترايل اند ريفايز البروتوكول. طبعا ده راجل سهل جدا. وايه زي ما انتم شفتوا هو عمل في حياته ستة وأربعة 10 عينين بس هو غير الكونسيبت بتاع التوليرنس اقنعنا ان الكوست كومبينيشن مش نافعة وانك لو عايز تعمل بكاميريزم ونجح انه يطلع مجموعة عينين بكاميريزم بس هو لسه هيز دوينج فاين تيونينج وبيغير في البروتوكول. جاء الدكتور جمال سعد مجموعة كبيرة من الناس وقال طب ما بلاش الكونسيبت ده خالص احنا هنعمل تورس بطريقة تانية. واحدة منها الكيرنز اللي حضراتكم شفتوها في الاستاديو الأولاني وثلاثة تانيين عملوا زي خدوا حاجات تانية. أنا لا أنا مش هاخد الكيرنز أنا عايز حاجة تانية أنا عايز آخد الدندريتك سيلز. وناس قالوا لا أنا هاخد إيه؟ المارو درايفد ستام سيلز أو الميزنكايمال ستام سيلز. وصلاحنا يا دكتور جمال حضرتك خدت إيه؟ الميزنكايمال ستام سيلز. صح؟ فده جمال سعدي ده واحد تاني وده واحد تاني. تعالوا نشوف نتائجهم. أول واحد البوليوجينيك دندريتك سيلز وقال لك ده ممتازة أنا عشان أنتم ابتديتوا تتعبوا في حاجة من شوية أدي النتائج بتاعتها بتقول comparative study of clinical grade of hematologic dendritic cells الطالب dendritic cells prolonged the renal graft survival in the rhesus monkey لما ادوها في نتائج اهي ولسه ما انتشرتش وخدوا سبتاع منها اللي هو البلازما سايتويد دندريتك سيلز ولقوا نتائج الاولانيه كويسه. المجموعه الثانيه خدوا الفينوتايب سبريسور فانكشن بتاعت المايلويد دراج سبريسور سيلز والنتائج الاولانيه بتاعتهم كويسه. وادي الدكتور جمال سعدي بيعمل الدونر سبيسيفيك ميزنكايمال ستيم سيلز فور ديسنسيزيشن اوف بوزيتيف ليمفوسايت كروس ماتش بيفور كيدني ترانسبلانتيشن اوت كم اوف 3 كيسز. ما هو ساكس كان عارف خمس حالات فانت بتعرفها. A pessimist sees the difficulty in every opportunity, an optimist sees the opportunity in every difficulty. The Winston Churchill يعني الكلام ده فلا تيأس يا دكتور جمال. You are on the way. You are on the way. فطبعا المطلوب ان حاجه المطمئنه في هذا النوع من الميزنكايما ستيم سيلز انه up till now وده الكلام بتاع المؤتمر. MSC therapy has not faced serious challenges as of today in terms of safety. مش زي الراجل اللي ادى سي دي 8 وخد الابروفر اللي شرح ده سي دي 40 ده اللي كنا بنقول عليه. Given that the millions of cells administered to hundreds of patients ما حصل لهمش serious side effects. بس هم concerned من ايه؟ ان هم مالتي سنتر ترايل يوزنج ستاندردايزد اساي اند ايكول كومباوند. يعني محتاجين ان الموضوع يبقى اكتر من كده وده نتائج مشابهه لنتائج حضرتك بس في الهارت بري ترانسبلانت دول اللي كان سيلز برولونج الهارت ترانسبلانت سرفايفل دول اللي ما خدوش سيلز انفيوجن السرفايفل بتاعهم كان صغير قوي واللي خدوا السرفايفل كان طويل. وواحد تاني عمل في كيدني اندكشن ثيرابي ويز موتولوجيز ان كان سيلز ليفنج ريليتد كيدني ترانسبلانتيشن. سو وات؟ نو تولرانس يت. ساكس ما ينفعش الناس التانيين لسه بيعملوا عمليات مريضه وعندنا تو ماتش دراجز. نعمل مينيمايزيشن لونج تيرم اميون سبشن لونج تيرم اميون سبشن يمكن بس نعملها كده اي كلام ولا لازم في جايد لاينز واحنا بنمينيمايز ايه رايكم؟ نشوف
سوري ان انا ايه طولت. في ثلاثه تشالنجز. تشالنج الاول الجايد ميننج اوف نيو سبريشن از اوبريشن انتورنت دكتور ترانسبلانتيشن. انا محتاج الجايد لاينز بتاعتي دي اقيس حاجه معينه. الليفر سهل قوي اللي هم ايه بيعملوا ترانس حاجه. في الكيدني نسبه اللي بيجيله ترانس قليله وبالتالي انا عايز اعرف ايه الحاجه البايوماركر اللي اقيسه اللي اقول الراجل ده وقفله للنيو سبريشن او قلله للنيو سبريشن. هيسمه ايه؟ واحد اسمه سوزان سيران انتوا عارفينه اللي بنشوفوه في بتاع نيويورك بتاع كورنال. قال لك مونيتورنج ذا رينال انجرافت يوزنج رينال سنجر ار ان اي بروفايل هيزعلني. وبعدين في ستادي اسمها الاوثرايزنج ستادي اون بوينت واحده ثانيه في فرنسا اسمها في نانت واحده ثالثه اسمها اي تي تي ان. كل الستاديز دي دلوقتي قاعده تدور على ماركر يقول الراجل ده عنده اوبريشنال كورنس وهروح موقف الايه؟ الشالنج الثاني انك لو عايز تقلل الكونسنتريشن بنت از فيري از بوسبل يعني قلل بدري مش قلل وقت بيحصل نوع من التعود وكلنا كلينيكالي بنلاحظ انك بعد شويه لما تروح شايل ال 5 مللي ستيرويد ولا 10 مللي ستيرويد اللي العيان ماشي عليها ممكن يحصل كده لكن لو عملتها بدري ما حصلش كده مش كده؟ وده الباك جراوند بتاعها انه في ريجولاتوري فانكشنز كتيره جدا بتنتراكت في الحته دي وان بيحصل حاجه اسمها level of twag another اسم ثاني برضه في الهيئه اللي هو individual response profile overall activity of adaptive immunity discovery of twag in the clinical model ده marker of immune silence. وقال لك ان الراجل اللي عنده silent adaptive immunity هتسمه التواج ده رجع عالي اللي هو التواج اكسبريشن اكسبريشن واللي عنده activated adaptive immunity هيبقى عنده low twag وبالتالي انت ممكن تقيس التواج وتقول هبطل للنيو سبريشن ولا مش هبطل للنيو سبريشن بس لسه بنجربوها فين؟ في الفراق تمام؟ لان في ميكانيزمز الحقيقه اللي بتتحكم في هذا التواج اكسبريشن منها الاوفر اكسبريشن اوف تواج دي سيلف انهيرس الانترفيرون جاما فواحد قال لك طب ما هو ده لسه التواج ده بنجربوه في الفراق طب ما انا اقيس الانترفيرون جاما في العيانين واحد الماني ده من الالمان بيثينك اوت اوف ذا بوكس فراح ناشر على طول ستادي ما استناش لما حد يسال الفكره منه وقال لك انا هقيس بقى immune monitoring of memory factor T cell الريسبونسر عشان اختار السي ان اي 3 immune suppression بان انا اسمهم ايه؟ الليفل بتاع الانترفيرون جاما والله ان هو 6 مانس انترفيرون جاما الليفل بتاعه معين هو ده اللي اروح موقفه للميون سبريشن والتاني ما وقفوش immune monitoring of دورة specific T cell قالوا لك ده انترفيرون جاما and spot me allow back the immune suppression individualization in the transplant receiver يعني غير ما تواجه جدا من الفراغ احنا هنشتغل بايه؟ بالانترفيرون جاما عشان نقول بدري انهي عيال اللي هنوقفه للايه؟ الكالسيميون اللي هي بتقول لك انهي هنوقفه او الميرس ان جنرال انا بتكلم على التوركس طيب شالنج 3 increase the proportion of low responder patient by novel protocol supporting the tolerance profile اللي كل شويه عندنا دلوقتي بروفايل يعني ادويه جديده والادويه الجديده دي لسه هتتكرر. اخر حاجه في المحاضره بتاعتي نظرة للمستقبل. احنا نبدل ان كل اللي بنقوله دلوقتي ده اون ايرث. طب هل الكلام اللي في المستقبل ده نوت ابليكابل؟ لا بقول لكم في ستادي هقولها حالا اسمها جي واس كانت ابليكابل اون كلينيكال بيشنتس. عشان ما نقولش كلام نظري. طالعه من الحته دي. لكن دي كانت الحقيقه افيري امبورتنت اديتوريال كتير منكم حضروها لواحد اسمه اريك جرين قدم ستيت اوف ارت لكشر وبيقول الهيومن جينوم بروجكت اللي الوايت هاوس اعلن عليه سنه 2000 وانتهى في ابريل 2003 وهو امل انه ندخل في مرحله ثانيه من الطب اسمها جينوميك ميديسن ويمكن نخش على المرحله دي مصر تخش فيها على طول مش شرط الايه نمر بالمراحل اللي فاتت كلها وبعدين نوصل لجينوميك ميديسن لو كنا احنا اكتف An emerging medical discipline that involves using an individual genomic information as part of their clinical care. كنت حضراتكم حضرات خلال السنوات اللي فاتت بتتكلم على هذا الهيومن بروجكت هيطلع ان البني ادم الفلاني عنده الجينز الفلانيه وبالتالي لما اعرف الجينز دي هقول ان هو عند 10 سنين هيجيله مثلا كذا وعند 20 سنه هيجيله كذا وعند 30 سنه ممكن يجيله سكر وعند 50 سنه ممكن يجيله الزهايمر فممكن نتنبا واتس جوينج اون والجينز قاعده تزيد وده انتجريتد ماب اوف جينيتك فاريشن فروم 1092 هيومن جينومز ده اخر عدد في نيتشر 2012 وقالوا ان احنا عندنا الحقيقه 5 دومين
جينين في الريسيرش، نفهم الاول يعني ايه جينوم، وبعدين نشوف البيولوجي بتاعهم، وبعدين الديزيزز بتاعتنا انهي ديزيز تبع انهي جينوم، وبعدين نعمل لابوراتوري تيست، وبعدين في الاخر ده ينعكس على الكلينيكال فيديو. وبالتالي انا عايز ذا لونج باث من الهيلكس، بعدين الهيلكس الى الهيلث. It's a long path from helix اللي هي 2003 الى الهيلث رياليزيشن في الحقيقه. امتى يا ترى هاخد كام سنه من 2003 الى امتى؟ الله اعلم. لكن الدايجنوزس بتبقى حاجه اسمها ديبيشنوميك لاند سكيب. تو مين كومبوننتس في الديبيشنوميك لاند سكيب اللي هو كان الاجيال انيفاليشن والستور موديفيكيشن، واعتقد ان ده مره حد من الدكاتره جابه سؤال دكتوراه عندنا في مصر. فالديبيشنوميكس وسهل قوي انك تشتغل في المونوجينيك ديزيز، ديزيز اللي فيه 1 جين ليه لانورير سمبل والدنيا بتعرف تنتج، لكن الحاجات المالتي جينيتك زي الدايبيتس الدنيا معقده. فعشان كده اول مرض لو سهل قوي الماكيولار ديجنريشن. الفيرست جي واز سكسس ستوري كانت ريليتد ماكيولار ديجنريشن، ولقوا الجينز بتاعته ابتدوا يشتغلوا على طول. وقالوا بقى احنا هنعمل حاجه اسمها جينوم وايد اسوسيشن ستادي، يعني هنقعد بقى ننطلق في جميع التخصصات. ده مثلا ماكينه ديجنريشن ده في العيون، هنروح نحط كده كلهم نعمل لكم في ماس بتاعتكم وانسان. فانطلقوا عندنا وبعدين كل شويه يطلعوا برودكتس، ده البرودكتس في 2010، ده البرودكتس بتاع 2011 انسان. فكان جي واز جروب ده وايدنتيفاينج ذا روساري اسوشيتد وذ اكيوت كي سيل ريجكشن ان كوكيزيا رينال ترانسبلانت بيشنتس. قال لك هم جماعه البيض بيجيبهم ريجكشن ليه؟ فهنشوف الجينز في الكوكيزيا واشوف يا ترى انهي جينز. ودخل طبعا اكيد الجامعات من امريكا كانت مهتمه بهذا الموضوع من اوروبا، ولقوا سبع جينز معينين ممكن يحصل فيهم هذا الكلام. وطبعا الجينات ممتد لغايه مناصب كده الحلم. اول هيومن جينوم بيقول لك تكلف 1 مليون دولار. 1 مليون دولار. الكارنت كوست 1000 دولار، وعشان كده بيقول لك ذا 1000 جينوم بروجكت، يعني عايز يخلي التكلفه تبقى ايه؟ 1000 دولار بس، وبالتالي اي فيزيشن يقدر يطلب ويقول. المشكله بقى مش ان هو يطلب ويقول، المشكله حاجه اسمها ايه؟ الانفورميشنال بوتل نيك، انك حضرتك بتقف دلوقتي قدام الشخص ده وهو رسم لك جين في الاكس راي وانت ما ذاكرتش الجينز دي ايه؟ او تقف على سرير العيان اون كلينيكال جراوند ويقول لك ده عنده كذا كذا كذا. How this will interpret on a clinical ground. وبالتالي ده نوع من الليترسي الطبي اللي احنا المفروض مع الوقت نتحسن. يبقى عندنا كلينيك جينوميك انفورميشن سيستم، وده هينعكس على طول في النيو بورن سكرينينج، في جينوميك انفورميشن ديسيميشن، نبعت لبعض الجينوميكس بتاع الشخص ده ونقول ده هيحصل له كذا كذا، وكلنا ليه الادويه بتفصل هذه. الشعار ده مكتوب على Boston Library. The public library of the city of Boston, built by the people and dedicated to the advancement of learning. الناس دول من أقل من 200 سنة عرفوا إن الوسيلة الوحيدة يسودوا العالم هي بالعلم وبتحضر. وفي الميدان اللي قدام اللايبراري دي في الرسمة الشهيرة بتاعت الأرنب والسلحفاة. قدام بالظبط هذا الكتف. الأرنب شاطر، عمل حضاره فرعونيه، وحش ولكن نايم، والصحيفه ماشيه ديلي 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 بيها بالكذبه. ثانك يو فيري ماتش.